السلام علیکم ناظرین، امید کریندے ہیں جو تساں باعافیت ہوسو۔ اڄ دی جیڑھی ہستی ساݙی مہمان ہن، ایں وسیب دے انقلابی شاعر اور جوش ملیح آبادی، فیض احمد فیض، حبیب جالب دی خوشبو۔ ایں ٹائم جیڑھے ساݙے وسیب کوں جڳاوݨ دے اتے اپݨے قلم کوں کم لیندے پئن، لیہ پہاڑ پور توں جناب اپݨے جسارت خیالی صاحب۔ اڄ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں دی شاعری وی سݨسوں۔ حضور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہیوے؟ مہربانی، اللہ تہاکوں سلامت رکھے، خوش رکھے۔ آمین، آمین۔ ایسے کتنا کتاباں تخلیق کیتیاں جناب ہوݨی؟ کتاباں میرا تقریباً 13، 14 ہیں۔ 14 کتاباں؟ جی، جی۔ ماشاءاللہ۔ سارے اردو؟ جی، اردو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں ادب کوں کیڑھے حوالے نال ݙیہدے پیو؟ بھئی ادب جیڑھا کم کرݨا ہا معاشرے دے وچ، او کیتے یا نہیں کیتا؟ نہیں، ساݙے اکثر شعراء جیڑھے ہن نا، او روایت در روایت نال جڑے ہوئے ہن۔ ٹھیک ہے۔ تے او اپݨا جیڑھا فرض ہا، یعنی تخلیق کار ہووݨ دا، او ادا نہیں کریندے پئے۔ نہیں کریندے پئے۔ جی، جی، نہیں کریندے۔ بالکل نہیں کریندے۔ صحیح، صحیح۔ جی، جی۔ اچھا، جیڑھے شاعر انقلاب لکھدے کھڑن، او کیہ تک کامیاب ہن؟ ماشاءاللہ، او یعنی دنیا امید تے قائم ہے، اور میں سمجھدا کہ او لوگ عوام دا فکری، سیاسی شعور یعنی آخری حد تک ودھاوݨ دی کوشش کریندے پئن۔ ایندا نتیجہ اے ہے کہ تساں موجودہ الیکشن ݙیکھ گھدے کہ نویں نسل جیڑھی ہے، او بیدار تھی ڳئی ہے، جاڳ ڳئی ہے، اور جتنے سماج دے یعنی عوام دشمن لوگ ہن، یعنی جاگیردار ہن، وݙیرے ہن، ٹھیک ہے جی، سرمایہ دار ہن، جی، جی۔ تے انہاں کوں انہیں مات ݙے ݙتی ہے، اور انہاں دا جیڑھا طلسم ہے، او ترٹ ڳئے۔ گڈ۔ ٹھیک ہے نا سر؟ Good, good. اچھا، ہے سئیں، تساں کیا سمجھدو بھئی شاعری انقلاب لکھ کے کتاب چھپوا گھنݨ اے پورا مقصد ہے، یا شاعر کوں عملی طور تے گراؤنڈ which ہی ہووݨا چاہیدا ہے؟ بالکل گراؤنڈ وچ ہووݨا چاہیدا ہے۔ حبیب جالب کوں ݙیکھ گھنو، جی۔ انہیں کوڑے کھادن، او جیلیں چ رہن۔ فیض احمد فیض ݙیکھ گھنو، جی۔ ڈاکٹر خیال امروہوی صاحب، بالکل، بالکل۔ کیس چلیا، صحیح۔ ٹھیک ہے جی؟ جی۔ تے انہاں کوں وارننگ ݙتی ڳئی ہے کہ تساں ایسی شاعری نہ کرو، لیکن انہاں نے کیتی ہے۔ واہ۔ انہاں دی ایک نظم ہے گونج۔ واہ۔ ٹھیک، ایوب خان دے دور وچ۔ صحیح۔ ٹھیک ہے جی؟ تے او وی زیر عتاب رہ ڳئے ساری زندگی۔ ڈاکٹر خیال امروہوی، فیض احمد فیض، حبیب جالب، احمد ندیم قاسمی، بالکل۔ ٹھیک ہے جی، کافی سارے لوگ ہیں زندہ باد۔ جیڑھے مطلب ہے کہ عوام کوں جگیندے رہ ڳئے تے ظالم قوت دے مخالف کھڑ کے انہاں دا مقابلہ کریندے رہ ڳئے۔ صحیح۔ نویں نسل کوں وی ایں جگایا۔ وسیب دے وچ سرائیکی شعراء دے حوالے نال، جی۔ تساں کیڑھے شاعر کوں اے سمجھدو بھئی او حق ادا کریندا پئے شاعری دا؟ اوندے وچ میکوں جیڑھا نظر آندے نا، ہک اقبال سوکڑی ہے۔ صحیح۔ ٹھیک ہے جی۔ جی۔ ݙوجھا ہے جہانگیر مخلص۔ جہانگیر مخلص، واہ۔ جی، جی۔ بالکل، بس۔ بالکل، بالکل صحیح۔ میں باقی جتنے وی شاعر ہیں، جی۔ او مطلب ہے کہ انقلابی شاعری نہیں کریندے پئے، صحیح نہیں کریندے پئے۔ صحیح۔ ٹھیک ہے جی، روایت نال جڑے ہوئے۔ ہݨ اساں کوئی ہک شعر انقلابی اگر او لکھ ہی ݙیندن، جی۔ تے ایندا مطلب نہیں او انقلابی ہے۔ گڈ۔ اور اقبال سوکڑی دی شاعری فکر انگیز شاعری ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ اور ایویں او جہانگیر مخلص تھی ڳیا، اوندی شاعری ہے، میں اوکوں پڑھے۔ صحیح۔ جی۔ تو جناب ہوݨی اپݨا کوئی کلام پیش کریسن سئیں؟ جی، بالکل، بالکل۔ التماس کریندے ہیں، پیش کیا آکھ سڳدے ہیں اساں، التماس کریندے ہیں، جناب ہوݨی اپݨا کوئی کلام ساکوں سݨویسن۔ ݙو شعر۔ بسم اللہ۔ سݨانا غزل دے۔ جی۔ جب مزاجوں میں یہاں لوگ شرر رکھتے ہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جب مزاجوں میں یہاں لوگ شرر رکھتے ہیں۔ واہ۔ آگ کے شعلوں میں جلتے ہوئے گھر رکھتے ہیں۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ آگ کے شعلوں میں جلتے ہوئے گھر رکھتے ہیں۔ واہ۔ لامکاں کی حدیں چھو کے ہی گزر جاتے ہیں۔ واہ، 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 واہ۔ لامکاں کی حدیں چھو کے ہی گزر جاتے ہیں۔ لوگ وہ اپنے عمل